ٹھیک ہو، خیریت ہے؟ میں امید کراں سارے میرے پیارے بھائی ٹھیک ہوسن، با خیریت نال ہوسن۔ دوستو، اے ݙیہدے پئے اے قدیمی بنگلہ ہے۔ ایکوں کیا آہدن؟ قدیمی بنگلہ، جیڑھے پہلے زمانے دے وچ ہوندے ہن۔ لیکن ایندی وجہ اے کہ اے ہک خوف دی علامت بݨیا کھڑے ایں ٹائم۔ اے ایں بنگلے دے اندر بھوتیں دا بسیرا ہے، یعنی کہ جنات دا بسیرا ہے۔ میں تہاکوں اے ٹوٹل بنگلہ وی ݙکھینداں، اندر دے وی وزٹ کرینداں، ایندے اتے وی ہک منزل ہے، او وی تہاکوں ݙکھینداں۔ اللہ کوں پتہ ہے بھوت آوݨ ݙیندن، پتہ نہیں آوݨ ݙیندے، لیکن کوشش کریندے ہیں اندر ونڄݨ دی۔ تہاکوں ایندے اندر دے مناظر وی ݙکھینداں، لیکن اتنی خوف دی علامت ہے تاں رات کوں کیا ݙینہہ کوں وی کوئی بندہ نہیں اتھاں آ سڳدا۔ کوشش کریندے ہیں، ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ او بھائی۔ آؤ جی، آؤ جی۔ پہلے ایویں کروں، جن بھوتیں کولوں اجازت گھنوں۔ یار، جن بھوت جیڑھے ہیوے، میں تہاکوں نہیں چھڑیندا، تساں میکوں نہ چھڑائے، لیکن میں صرف اے ویڈیو بݨاوݨ آیا۔ جیڑھے جن حضرات سݨدے پئے وے، جن بھوت وغیرہ سارے، میں تہاکوں کوئی کجھ نہیں آہدا، تساں میکوں کجھ نہ آکھائے، لیکن میں تھوڑا ویڈیو ݙکھینداں دوستیں کوں، سارے دوستوں۔ آؤ۔ یار، اے عجیب کٹنگ ہے، ݙیکھو جی، اے کیا بݨیا ہے؟ سمجھ نہیں آندا۔ اے طرف کیویں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے چیز ݙکھا، اے ݙیکھو۔ یار، خوفناک نظارے۔ اللہ معاف کرے، اے کیہڑے نظارے؟ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے اٹھ، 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 اٹھ۔ اے ݙیکھ، اے سارے ٹٹے پئے۔ اے ݙکھا لو۔ اے ݙیکھ، اے کیا چیز ہے؟ اوئے، یار۔ خیال کر، خیال کر۔ کیا مسئلہ ہے؟ یار، میں تو پہلے کہ چھیڑنا نہیں۔ اساں تو نہیں۔ لیکن اے ہے بہت پرانا، پرانا بلڈنگ ہے۔ اتھاں مزید، مطلب، جیویں کہ اتھاں علامتاں ہن یا چیزاں ہن۔ اے علامتاں ہن، جنات دی علامتاں۔ اے ݙیکھو دوستو، جنات دی علامتاں۔ اے ݙیکھو۔ اے ہݨ ہی ساکوں چنڳا ملے، کیا ہے؟ کورنگ کریندے۔ دوستو کوں ݙکھیندے پئے۔ یار، او علامات ہن پئے، جنات دی علامات ہن پئے، جن وی اتھاں موجود ہن، بھوت وی موجود ہن۔ اے ݙیکھو، پر سائیڈ۔ اے یار، اے کیا چیز ہے؟ ایک منٹ۔ کیݙے ڳئے دا، کیݙے ڳئے؟ کھاڑ کلہا نہ تھی۔ ہاں؟ کلہا نہ تھی، کلہا چھوڑی ڳئی۔ اوئے۔ اوئے، اے کون ہے؟ اے ݙیکھو، ہݨ، اچھا، تہاکوں دوستو، اتے والا منظر ݙکھاں، اتے وی ہک۔ ڈبل آ، ڈبل آ۔ اتے منزل ݙکھا، اتے۔ ڈبل منزل ہے، ݙو منزل ہے۔ اتے وی بھوت دا بسیرا ہے اتھاں، جنات دا بسیرا ہے۔ آؤ۔ اے کیا ہو سکدی اے چیزاں؟ سمجھ نہیں آندا۔ مختلف چیزاں اتھاں لڳیاں پئے ݙیکھو۔ اندر کرے۔ اے وی رستے نے۔ اگر ایں ونڄے تاں۔ جی ہاں، سدھا۔ اے رستے نے، سدھا نہیں۔ اے اگر ایݙوں گزرو، پرلے پاسوں۔ پار کراس تھیو۔ پار کراس تھیو۔ آؤ، آؤ۔ چلو۔ اللہ معاف کرے۔ دوستو، اے بھوت بنگلہ ہے، بھوت بنگلہ، جتھاں جنات دا بسیرا ہے، بھوتیں دا بسیرا ہے، اتھاں خوف دی علامت ہے۔ رات کوں اتھاں آوازاں نکلدن، جے مقصد خوفناک آوازاں ہوندن۔ اساں اتھاں دوستو، 4 گھنٹے دا سفر متواتر، اوہی سپیڈ نال کیتے سے، لیکن ایہو بنگلہ، بھوت بنگلہ تہاکوں ݙکھاوݨ واسطے، تاکہ میں دوستاں کوں نویں توں نویں چیزاں ݙکھا سکاں۔ اتھاں جنات دا بسیرا ہے، رات کوں خوفناک آوازاں نکلدن اتھوں، جیویں کہ جنات دیاں آوازاں ہوندن، بلکہ کوئی بندہ اگر ݙینہہ کوں وی آوے نا، او وی اتھوں نہیں گزر سکدا۔ کوئی بیمار تھی ویندے، کہیں کوں کیا تھی ویندے، کہیں کوں کیا تھی ویندے، لیکن اتھاں جنات آوݨ کہیں کوں نہیں ݙیندا۔ اساں اے ویڈیو بݨیندے، پہلے جنات کوں آکھے، بابا تساں میکوں نہ چھیڑو، میں تہاکوں نہیں چھیڑیندا، لیکن الحمدللہ میݙے نال کوئی ایسی حرکت کہیں نہیں کیتی۔ مہربانی تھئی انہاں دی، میݙے نال کوئی حرکت کہیں نہیں کیتی۔ لو you تھی ڳیا دوستو، انشاءاللہ اچھی توں اچھی ویڈیو ٻئی تہاکوں میں مزید ٻئے علاقے دے نویں توں نویں چیزاں ݙکھیساں۔ میݙے چینل کوں، یوٹیوب کوں سبسکرائب کریسو، ٹک ٹاک کوں لائک، فالو، ریپوسٹ کریسو۔ لو you تھی ڳیا، بگ ریسپیکٹ، thank you.